جی سر، اذا کان عندي کنز مثل قارون. ٹھیک ہے، یہ ٹاپک ہے نا اس پہ مینشن. کیا سر کچھ کہا؟ هذا الموضوع موجود في عنوانكم. هذا الموضوع موجود في مجموعتكم، گروپ پہ موجود ہے یہ ٹاپک. ہاں ہاں، یس یس یس، بالکل بالکل. ابدا. جی سر، میں شروع کروں؟ جی. اچھا سر. جی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. أنا أتحدث اليوم عن إذا كان عندي كنز مثل قارون. قال قال الإمام إمام ابن القيم الجوزية رحمه الله في كتابه مدارج السالكين: إذا كان المال في يديك ولم يكون في قلبك لم يضرك وإن كثور، وإذا كان في قلبك ضرك وإن لم يكن في يديك شيء منه. أريد أن أترجم هذا القول إلى اللغة الإنجليزية. Imam Ibn al-Qayyim al-Jawziyah rahimahullah said in his book Madarij as-Salikin, when there is money in your hand and not in your heart, it will not harm you, even if it is a lot. And when money is in your heart, it will harm you, even if there is no money in your hand. قارون كان رجلا من قوم موسى عليه السلام. كان له مال جدا حتى إن مفاتيحه كانت ثقيلة. لم يشكر الله على نعمته العظيم، بل تكبر على قومه وظن أن ماله سينزه سينجه سينجه، لكن الله عاقبه بخسف الأرض به وبداره. إذا كان عندي كنز مثل قارون سأتعلم من قصته، سأستعمل المال في طاعة الله وخدمة الناس. إن المال نعمة من الله إذا أنفق في الحق، لكنه يمكن أن يكون فتنة إذا أحببته كثيرا. سأتذكر أنه أمانة، سأحفظ هذه الأمانة بالعمل الصالح. قال رسول الله صلى الله عليه وسلم: من كانت له نعمة فليشكرها، فإن الشكر يحفظ النعمة. الحمد لله على كل نعمة يعطيني إياها. إذا كان مالي قليلا سأكون صابرا إن شاء الله، وإذا كان كثيرا سأكون شاكرا إن شاء الله. إن الله هو إن الله هو الرزاق الكريم. إذا كان عندي كنز ستسأل كيف سأجيب الله يوم القيامة عن حساب هذا الكنز. أنا أعلم، ولكنني سأظل أتذكر أن المال لا يدخل معي إلى القبر، لكن الأعمال الصالحات هي الباقية. أستجعل مالي سببا لدخول الجنة. سأنفق في سبيل الله بقلب راز. سأعطي الصدقة للفقراء والمحتاجين.
سأساعد إخواني في حاجتهم ومشاكلهم. سأبني مسجدا يستمع في الناس للصلاة، ومدرسة تعلم تعلم العلم النافع. سأجعل مالي أداة للخير لا للشر، للخير لا للشر. قبل أن أنهي خطابي، أريد أن أذكر قول الإمام ناصر الدين الألباني رحمه الله، الإمام الكبير والمحدث العظيم في عصرنا: تمنيت أن أصبح غنيا لأقرض الناس القرض الحسن، وأخلصهم من قيود الربا. يعني الشيخ سأل الله أن يجعله غنيا لينقذ الناس من ذنوب الربا. والله سأفعل مثل ذلك أيضا. اللهم اجعل إيماني هو الكنز الحقيقي في الحياة، واجعلني من الدين ينفقون ما لهم في سبيلك. آمين. شكرا لك على استماعك لي. بارك الله فيك. أنت قد بدأت كلامك من من إمام الجوزي، وختمت كلامك على واقعة إمام المحدث الباني رحمه الله. وهذا الموضوع مثل موضوع العالم الذي يتقدم أمام الناس. بارك الله فيك. هذا هذا الموضوع قد ذكرت فيها بعض النصائح، ونصيحة لي أيضا: اللهم اجعلنا من الذين ينفقون أموالهم ولا يسرفون، ولا يسرفون الأموال. آمين. آمين. هناك بعض الأخطاء الذي وجدت في كلامك، ولكن هذا فقط أربعة أو خمسة، وهذه الأخطاء على الأقل من الأخطاء الذي في خطابك الماضي. آه، هناك فقط بعض الأخطاء في بداية كلامك، ما وجدت أي خطأ، ففهمت أن اليوم أنك استعدت كي لا अजिदु أي खता। ऐसा लगा मुझे कि आपने शुरू में सोच लिया है कि कोई गलती आज आप नहीं आने देंगे, और चैलेंज की तरह आप, ऐसा लगा मुझे। और बहुत बेहतर हुआ अल्हम्दुलिल्लाह, पहले से बहुत बेहतर हुआ आज तो। लेकिन आपने देखा होगा जी जी, बिल्कुल बिल्कुल। आज कितना देखा। प्रिपेयर ही मैंने इतना कर लिया कि मैं बहुत कम याद कर पाया। हालांकि स्टार्टिंग का याद था, और फिर मेरा थोड़ा कॉन्फिडेंस गया, तो बाकी आई थिंक वो आफ्टर कोटिंग इमाम इब्नुल कय्यूम मेरे को शायद देखना ही पड़ा सारा। ठीक है। आपने स्टार्टिंग में ही कहा युनजी ही माल जो उसको नजात देगा, ऐसा कुछ था सेंटेंस। हम्म। युनजी ही, नज्जा युनजी। देखिए, नजहा अच्छा यंजहु अच्छा। कामयाब होना, नज्जा युनजी तंजियतन, निजात पाने वाला माल। ठीक है। अनफिका, कि वो खर्च हो अल्लाह के रास्ते में। तो या जी तो अनफका, या बेहतर होगा इसको मजहूल ले आए, कहीं उनफिका कि खर्च किया जाए। हाँ, जी जी जी, वो उनफिका ही है, मेरे मुंह से अनफिका निकला। जी जी सर, ठीक है, उनफिका है। उनफिका। करेक्ट करेक्ट। जी उसी में जी जी। नीचे देखिएगा करेक्ट। दुखूल जन्ना। इससे पहले जो आपने वर्ड बोला, मैं तो मफहूम ले समझ तो पाया लेकिन वर्ड नहीं समझ पाया। ये जरा ये वाली लाइन दोहराइएगा जरा, मिल पाया जी आपको? सर। हाँ हाँ, जी सर। अस अजाअलु माली सबबन ली दुखूलिल जन्नह। अच्छा, सअज अलू, सबबन अच्छा यानी वो। उसका सबबन। ठीक है, क्लियर है। साजल, हाँ। और एक गलती सबकी आ रही है, आपकी भी आई है, उससे पहले भी आ रही है, कई बार आ चुकी है ये। असाइदु, क्या गलती है इसमें? साई। असाइदु समझ पा रहे हैं आप? जी जी जी। गलती समझ में आ रही है या नहीं?
असईदू सर कहाँ यूज किया मैंने? मैं कोशिश करूंगा इस बात की, जो भी आपने सेंटेंस आगे बनाया, हाँ अच्छा अच्छा। जी जी। तो वो स, उसाइदू रहेगा। असा, अच्छा उसाइदू। साआदा युसाइदू, साआदा युसाइदू, तो उसाइदू। ठीक हम्म। है ना? और जी जी। कहीं आप कोट कर रहे थे इमाम अलबानी को शायद, अल इमामी अल कबीर, मीम पे जेर नहीं रहेगा, अल इमाम अल कबीर, अल इमाम उल कबीर, या जो कोई वजह नहीं है, अच्छा। तो जी वही रहेगा। ठीक है। और अखालिसु, ऐसा कुछ वर्ड था। जी से अखल्लिस हम व हाँ बस अखिल्लिस ठीक हम। है, बिल्कुल सही आपने किया। बस यही उसाइदू वाली गलती है, उखल्लिसुहुम, खल्लसा युखल्लिसु। उखल्लिस हम। ठीक है ना? अच्छा अच्छा तो जी जी। माजी मुजारे हाँ, अगर याद रहेगा तो वो गलती नहीं होगी इंशाल्लाह। ठीक है। ओके ओके। चलिए ठीक है। यस, सभी ऐसा है, कोई दो बात जो आपको इनकी इससे समझ में आया हो, कोई दो तीन बात आपके जो सुनने में और समझ में आया और याद रह पाया हो। सर माल को दिल में नहीं रखना चाहिए। सर हमने ठीक है। सुना नहीं था, एक दो बार कॉल करने लगे थे, अच्छा, आपने सुना हल्के नहीं, से सुन चल, पाए थे। ये तो आपने सही बताया, लेकिन आपने जो ये बताया, अच्छा स्टार्टिंग में आपने सुना, बाद में शायद नहीं सुना, चलिए कोई बात। आप सुनिएगा एक दो बार बुशरा। कॉल करने लगे। चलिए कोई मसला नहीं, कोई दिक्कत नहीं। यस बुशरा, मा हुआ मौदूउकी? यस। इब्राहिम अलैहिस्सलाम। इब्राहीम अलैहिस्सलाम। هي من أسهل الموضوع الذي كتبت في المجموعة. نعم، ابدأي يا أختي، यस सर। ابدأي. या इब्राहिम अलैहिस्सलाम। इब्राहिम अलैहिस्सलाम नबियुन अज़ीमुन मिन अनबियाइल्लाहि, काना रजुलन सालिहन व सुजान, आशा फी ज़मनिन काना अन्नासु फीही याबुदून असनामा, लाकिन्ना इब्राहिम अलैहिस्सलाम आमना बिल्लाहिल वाहिदी वद्दुआ अन्नासा इलल इला तौहीदिल्लाहि। في يوم من الأيام ذهب إبراهيم عليه السلام إلى معبد الأصنام، رأى الأصنام الكثيرة فسأل من يعبد هذه الأصنام، ثم كسر الأصنام بيده إلا واحدا كبيرا. لما رجع الناس غضبوا وسألوا من فعل هذا، قال إبراهيم لعل الصنم الكبير فعله فاسأله. فعلم الناس أن الأصنام لا تنطق ولا تفعل شيئا. بعد ذلك أراد الملك أراد الملك أن يعاقب إبراهيم فألقاه في النار، لكن الله حفظه وجعل النار بردا وسلاما عليه. ثم أمر الله إبراهيم النبي أن آه، ثم أمر الله إبراهيم أن يبني الكعبة مع ابنه إسماعيل عليه السلام، فبنى الكعبة في مكة وهي بيت الله الحرام. إبراهيم عليه السلام كان مثالا للصبر والطاعة. نحن نتعلم منه أن نؤمن بالله ونتبع أوامره. نسأل الله أن يجعلنا من الصالحين. شكرا. بارك الله فيك. أظن أنك قد كتبت أكثر الأشياء من الكتاب، القصص، قصص النبيين الذي نترجمه، هكذا. Yes sir. चलिए ठीक है, बेहतर है। थोड़ा सा कोशिश कीजिए कि बगैर देखे हो पाए, लेकिन ठीक है, जब के भी हो रहा है तो ठीक है, लेकिन कोशिश कीजिए बगैर देखे हो पाए। आसान आसान अल्फाज थे, ट्रांसलेशन इससे पहले आप कर चुकी थी, तो अलैकी अन तस्तइद कई ततकल्लमी,
آه، بغير نظر إلى الكتب. فهمت؟ Yes, sir. طيب. تو ما هو موضوعك يا أختي صبيحة؟ أهمية الصلاة. السلام أهمية. عليكم ورحمة الله وبركاته. هذا أيضا من أيها أسهل الموضوع، من أسهل الموضوع. چلیے أهمية الصلاة. ابدأي. أيها الأخوات والأخوات، اسمعوا كلامي. اليوم سأتكلم عن الصلاة. والصلاة هي عبادة عظيمة. الصلاة فريضة على كل مسلم. الله أمرنا بالصلاة في القرآن. قال الله أقم الصلاة للذكر. الصلاة نور للمؤمنين. الرسول صلى الله عليه وسلم قال الصلاة عماد الدين. إذا تركت الصلاة تركت الدين. المسلم يصلي 5 مرات في اليوم: صلاة الفجر والظهر والعصر والمغرب والعشاء. الله يحب الذين يصلون في الصلاة. ندعو الله في الصلاة، نقرأ القرآن ونسجد لله. تقربنا إلى الله وتقربنا إلى الله في الصلاة سكينة وطمأنينة. والصلاة تنهى عن الفحشاء والمنكر. الصلاة هي أول ما يسأل عنه العبد يوم القيامة. يجيب علينا أن نصلي في المسجد. صلاة الجماعة أفضل من الصلاة وحدك. الصلاة هي الركن الثاني من أركان الإسلام. في الصلاة نكلم الله ونسأله من حفظ على الصلاة على الصلاة فقد نجاها. قال رسول الله: جعلت قرة عيني في الصلاة. جعلت قرة عيني في الصلاة. من أقام الصلاة فقد أقام الدين، ومن تركها فقد هدم الدين. الصلاة نور للمؤمنين في الدنيا والآخرة. المصلون في ظل الله يوم القيامة بالصلاة ندخل الجنة إن شاء الله. اللهم اجعلنا من المصلين من المصلين والخاشعين. آمين. أكتفي بهذه الكلمات. قولي في آخر كلامك أكتفي بهذه الكلمات، أو شكرا على استماعكم، أو يمكنك أن تقولي هذا ما عندي. ये सब बोल सकते हैं लास्ट. أكتفي بهذه الكلمات، شكرا لاستماعكم، يا هذا ما عندي، هذا هو آخر كلامي. یہ سب الفاظ ہیں جو لاسٹ اینڈنگ کے لیے جسٹ شکرن بھی بول سکتے ہیں. شکرن. ٹھیک ہے. سٹارٹنگ آپ نے کی اہمیت الصلاۃ، یہی تھی، یہی ٹاپک ہے اہمیت الصلاۃ. جی. اہمیت حالت جر میں کیوں ہے؟ تو سو جی کیا رہے گا؟ تو اہمیت الصلاۃ ہوگا. اور اسی طرح بیچ میں ایک جگہ تھا ستتکلم. ستتکلم آپ نے کہا کہ شاید یہی کہا، اگر میں نے صحیح سنا تو. دکھ رہا ہے کہاں جی. پہ؟
جی سر. واپس شاید آپ کی یہ کہہ رہی تھی کہ میں بات کروں گی، یہ ہم بات کرتے ہیں، میں بات کروں گی، ایسا کچھ کہہ رہی تھی آپ. جی میں بات کروں گی صلاح نماز کے بارے میں. تو اتکلمون الحمزہ کے ساتھ رہے گا نا، اذهب والا. جی ساعت تکلموا بولا تھا سر. اچھا آ نہیں سنائی دیا مجھے، ستکلمون سنائی دیا. اور قرآن کی آیت پڑھی، پڑھی آیت اقیم الصلاۃ. ذکر اللہ کہاں اقیم الصلاۃ. اقیم الصلاۃ لذکری، جی اقیم الصلاۃ لذکری. نماز اقیم الصلاۃ. الصلاۃ باقی تو ٹھیک ہے، نہیں دی کوئی ایسی مسٹیک دیکھی. اور بہت صحیح بنایا آپ نے، اچھا بنایا الحمدللہ نماز کے بارے میں. اور فٹافٹ آپ جو بول رہی تھی اس کو آپ سمجھ بھی رہی تھی، تو اس لیے سمجھ میں آ رہا تھا کہ آپ کے جو آواز ہے اس کا اتار چڑھاؤ ویسے ہی لگ رہا تھا. بس یہ ہے کہ شاید آپ نے پورا دیکھ کے بولا ہوگا، بس یہی پرابلم ہے. یہ سر لرن نہیں ہو پاتا سر، کوشش کرنے یہ تو ہم نے کوشش زیادہ نہیں کری، لیکن اور چیزوں میں کرتے ہیں تو لرن نہیں ہوتا. لیکن تو اس کو آپ نے کتنا ٹائم دیا اس کو؟ یہ تو آج وہ الہ آباد جانے سے پہلے اس کو اسکرین شاٹ لے لیا تھا اس سے یہ جی جو ڈی آپ پی نے سے، بولا لیکن سب آپ ابھی کو یاد، یہ جو آپ نے بولا سب آپ کو سمجھ میں آیا نا؟ جی جی ٹھیک ہے. بس دیکھیے میں تو آپ پہ پریشر ڈالتا رہوں گا بغیر دیکھے بولنے کا، وہ تو میرا کام ہے. لیکن آپ کرتے رہیے جب تک آپ نہیں کر پا رہی ہے، بغیر اس کے کیجیے آپ، لیکن کیجیے کم سے جی کم. جی باقی یہ ہے کہ دیکھیے آپ لوگ اپنی مصروفیت کو صحیح صحیح سمجھ رہے ہوں گے، آپ لوگ کی کیا پرائرٹیز ہے آپ سمجھ رہے ہوں گے. نہیں ہو پائے جس ہفتے مت کیجیے، کوئی بات نہیں، آپ کلاس جوائن کر لیجیے، مت کیجیے. بک نہیں پڑھ پا رہے، پھر اس میں لگ جاتا ہے، اس کو ڈھونڈنا، پھر نکالنا، پھر لکھنا، کوئی پھر بات نہیں، تو یہ بھی تو فائدے تیاری. کی چیز ہے، یہ بھی تو فائدے کی چیز. نہیں بک پھر نہیں پڑھ پا رہے نا ابھی، پھر آپ بول رہے ہیں ایگزام ہونے والا ہے، پھر ایک دو تو دن میں لمس ہو بک تو جائے اب گا. بہت ایزی ہو گئی ہے، اب تو بک تو میں خدا خدا کے بھاگنے والا ہوں. بک تو اب دیکھیے گا میں کیسے پڑھاؤں گا، اب دیکھیے گا انشاءاللہ. بک تو میں عربک والی ٹرانسلیشن کرواؤں گا نہیں، فل ان دا بلینک تو پہلے سے نہیں کرواتا ہوں. اب تو بک بہت ایزی ہو گئی. اب بک میں صرف میں وہاں رکوں گا جہاں مجھے سمجھانا ہوگا گرامر، بس. کے علاوہ میں اب بک میں بہت تیزی